هڪ ماڻهو کي ڪاوڙ گهڻي ايندي هئي. ڪاوڙ ۾ اچي هو خراب ڳالهائيندو هو. جڏهن ڪاوڙ لهندي هئس ته پوء پڇتائيندو هو ته مون غلط ڪيو آهي. هو ڪاوڙ تي قابو ڪرڻ چاهي پيو پر ڪري نه پيو سگهي. هڪ ڏينهن هن ٻڌو ته هڪ ٻئي ڳوٺ ۾ هڪ عالم رهندو آهي. ماڻهن جي مسئلن جو حل ٻڌائيندو آهي. هن سوچيو ته ڇو نه مان به پنهنجو مسئلو ٻڌايان، شايد ڪو حل نڪري اچي. هو عالم ڏي ويو ۽ ان کي ٻڌايو ته مون کي تمام گهڻي ڪاوڙ ايندي آهي. عالم چيو جڏهن توکي ڪاوڙ اچي ته تون جهنگل ۾ وڃي وڻ ۾. ڪوڪا هڻندو ڪر. ان ماڻهوء چيو، هي ڪهڙو حل آهي؟ عالم چيو، تون پهريان ڪر ته سهي. آخرڪار هن اهو ڪم ڪيو. هن کي جڏهن به ڪاوڙ ايندي هئي ته هو تيزيء سان جهنگل جي طرف وڃي وڻ ۾ ڪوڪا هڻندو هو. آخر ڏينهن گذرندا ويا. هن کي جڏهن به ڪاوڙ اچي ته هو اهو عمل دهرائي پيو. آخر هڪ ڏينهن هن جي ڪاوڙ گهٽ ٿي ڪري ختم ٿي وئي ۽ هن جهنگل وڃڻ ڇڏي ڏنو. هڪ ڏينهن هو وري ٻيهر ان عالم ڏي ويو ۽ چيو، توهان جي ڳالهه تي عمل ڪري مون پنهنجي ڪاوڙ کي ختم ڪري ڇڏيو آهي. عالم چيو، مون کي ان جڳهه تي وٺي هل، جتي تو ڪوڪا هنيا آهن. هو ٻئي جهنگل جي طرف ويا. عالم ڏٺو ته هڪ وڻ تقريباً اڌ ڪوڪن سان ڀريو پيو آهي. عالم چيو، هاڻي انهن ڪوڪن کي ڪڍ. هن ڏاڍو مشڪل سان اهي ڪوڪا ڪڍيا ته هن ڏٺو ته وڻ ۾ ننڍا وڏا سوراخ ٿي ويا هئا. عالم چيو، هي اهي سوراخ آهن، جيڪي تون ڪاوڙ ۾ اچي ماڻهن جي دلين ۾ ڪندو هئين. ڏس! ڪوڪا ته نڪري ويا، پر سوراخ رهجي ويا آهن. اهو ماڻهو ڏاڍو شرمسار ٿيو. هن الله ۽ انهن جي ماڻهن کان معافي گهري ۽ عالم جو شڪر ادا ڪيو، جنهن هن کي آئينو ڏيکاريو. اسان کي به گهرجي ته ڳالهائڻ وقت ان ڳالهه جو خيال رکڻ گهرجي ته اسان ماڻهن جي دلين ۾ ڪوڪا ته نٿا آڻون.